بنامی ہر کو پانے مقصد تے آمی چے آمی ساری جماعتی رحمتی فرمائے جو کہ بیماروں کی شفا عطا فرمائے قرض و ورزت میں عطا فرمائے آمین لا الہ الا اللہ محمد الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله الذي وصدق رسول الكريم مدينة جا گھوٹ سنا سانجا سجڑا مدينة جا گھوٹ سنا سانجا سجڑا کج محمد موٹ اسی تجھے آسرے جھونی تھے نہ زمین پوڑو تھے نہ سج جھونی تھے نہ زمین پوڑو تھے نہ سج بنی متھاں بج کئی ہاریندڑ ہلیا ویا یار کدے گاڑو گھوٹ کدے بڑا مقامن میں کدے گاڑو گھوٹ کدے بڑا مقامن میں واری سندا کوٹ اڈے اڈی دے کترا علی جی اولاد کے جے بھایو گھٹ علی جی اولاد کے جے پیار دنو گھٹ پاڑوں تے پلیت جو پرور دلارتوں پٹ خفوائیں خفت اللہ تسکین لطیف جوے پہنچ پیر دستگیر سوالی تجھے درجہ پہنچ پیر دستگیر سوالی تجھے درجہ سوالی نخالی بجڑا حسن امیر حسین جا رہبر کامل مرشد عاشق علی شاہ سارے تھوڑو دیا وسان پکارے وار کر سید سہارا لایا سانجی دلن جا مجارا سب محبت سان بلند آواز سان رب کریم جو ذکر کیو سب پڑھو لا الہ لگے تو ذکر نہیں دو والا جا تھوڑو ودی آواز آ مو ڈساں وہ کیر ذکر کرے تو کیر نتھو کرے رب جے ذکر سان زبان کے کھول تا انشاءاللہ بیڑو پار تھی ویندی لا الہ الا اللہ محمد رسول اللہ مدینے والو سائیں تو فرمائے جے کو مت درود گھنو پڑھندو آ ماں ان کے مدینے جلدی ہورائندو آ سبحان اللہ مدینے ہلندو نا ہاں ہاں سب ہلندو انشاءاللہ سب پڑھو صلی اللہ علیہ یا تھک جی پیا کند ہٹ کرے ویرو جکے نک تھکیا ہوئے بلند آواز سان پڑھو صلی اللہ علیہ یا محبوب جا پروانو دستگیر جا دیوانو حسین جا عاشق ہو مرشد عاشق علی شاہ جا مرید ہو
الحمدللہ ہر سال وانگر ہی محفل جاری ساری لکھ احسان جناب محترم واجب الاحترام فقیر اعجاز قادری جا مو بیکار کے گھرائے کرے دستگیر جے غلام جی زیارت کرائی تھی جے بھی نہ دوست ان محفل میں تاون کیا خدمت کیا اللہ سے ان دی رحمت عطا فرمائی دو ہاں مو توان جو گھنو ٹائم کون وٹھندس چھو تا سبن نیگر جو خطاب تھیندو بس چند منٹ وٹھی کرے ماں دعا خیر کر دے محبوب جی تعریف ہلندی حسین جی تعریف ہلندی دستگیر جی تعریف ہلندی عاشق جی دل ٹھری پندی یہ محفل بھاگ واری محفل چاہے یہ محفل بھاگ واری ہن محفل میں ایندا بھی بھاگ وارا ہیں وہندا بھی بھاگ وارا ہیں دستگیر جو نگر بھی بھاگ وارا کھائندا ہیں بدھندا بھی وری بھاگ وارا ہیں بے شک بے شک بے شک بے شک مجھے آواز تھوڑا بیٹھلا ڈاڑا جو سبحان اللہ کل جمعے جو جڈی ہوو جمعو پڑھایو سی وری ٹے پروگرام وری بیا کیا سی رات قاضی احمد میں پروگرام کرے وری تماں وٹ حاضری آ وری تاں کھا وری سبانے وری نارے پروگرام آ ان کھا رات جو وری نواب شاہ میں پروگرام آ دعا کیو تا جیسی تانی زندگی آ مصطفی جی غلامی نصیب تھی تھک جی بیا ہو جا الحمدللہ ہانے ماں تقریر تو کیا تے مولے توجہ دیو توجہ آئے نا تھکیا تے آیو نا بھلا جے کو تھک جی پہ ہاتھ متھے کر دیو سبحان اللہ سبحان اللہ کوئی نہ تھکیو خبر پجی کوئی کو نہ تھکل بھلا جے کو تھکیو نہ ہے وہ جو سبحان اللہ تو تھوڑو تھوڑو وڈی آواز آ مجھا مالک جی کو سبحان اللہ پہ کرنے کی کدے دکھو دی نہ دکھا جائے اج نہ محفل میں آیو آ تے دل دا بھی دروازہ کھولے وے تے دماغ دا بھی دروازہ کھولے وے تھوڑو وڈی آواز آ جو سبحان اللہ تنے دا عاشق جو رانا جو سبحان اللہ جے سیتائی جانو دی جان میں شیر پڑھدا سی نبی دے شان میں مہینے شیر پڑھدا سی نبی دے شان میں نبی دے شان میں اتے وری بی عاشق قلم کھیو ہر کے عاشق جو قلم پانجو عشق پانجو وہ تو جڑا جو سبحان اللہ سبحان اللہ پڑھو سبحان اللہ سبحان اللہ اجازت ہے نا ادا اجازت عاشق دی دعا بےمان تھوڑی دی دعا محبوب جی تعریف تے بھی عاشق ٹھرندو تے بےمان تھوڑی ٹھرندو تے مست دی جو سبحان اللہ سبحان اللہ کہ رات تی وڈی جے حل کہ رات تی وڈی جے حل حق دے مدینے والے سائیں دے مدینے والے مجا عمر کے جو موسا گڈ پڑھائے ایڑی محبوب جے در تا کھیرا تے جان بے جے در تے ونجن دی ضرورت بھی نہ پیسو سبحان اللہ کہ رات تی وڈی جے مدینے والے سائیں دے مدینے والے سائیں دے ڈاڑا جو سبحان اللہ اس کی تو بندہ ویرائے نہ تو کالی کے کھورائے
مدینے وارے سائی دے مدینے وارے کوڑے رے کا خیرات وٹندو کو سیاسی مانو کا خیرات وٹندو دی جماعت مصطفی کا خیرات وٹندی خیرات تتی وٹ جے خیرات تتی وٹ جے ہے مدینے وارے سائی دے مدینے وارے کل اصلکم علیہ اجر الا المودۃ فی القربا قربا قربا توجہ آئی توجہ آئی جے کو تھک جی پیار رستو گزر ہجو ونی اسا کے تھکل جی پرواہ نہ اسا کے عاشق جی پرواہ ہے پرواہ تھور وڈے وڈے آواز ہے وڈے آواز ہے ان محفل میں آئے ہو تے دل دا بھی دروازہ کھولے وے دماغ دا بھی دروازہ کھولے وے زبان کے مصطفی دے عشق میں کھولے چلا بیڑو فار دے فار دے سبحان اللہ مدینے میں قربان جا محبوب جا پروانو دیوانو ہڑے توجہ کجو قربان جا او یتیم جو یارا او غریب جو غمخارا او امڑ آمرا جو لالا او پوری کائنات جو امام مدینے وارو سائیں تو فرمائے بو تھرا دوستو ما تو کو نبوت جو اجر نہ تو وڑا ما تو کا گھرا تو تو مجھے آل سا محبت کرو مجھے آل سا لگے تو پویا تھک جی پیا ہے مجھے آل سا محبت کرو قربان ہو نا ہید توجہ کجو ہکڑیا اوت ہکڑا اوت سائیں اسا سید کے نہ منی نہ ہوے قران کے منی دا ہوں سید تو کے کیو چاہے ایڑی تو کے سیدن ما نفرت تھی ہوئی یا ہن توجہ کجا دوسری کمپنی والا او ہے محبوب جا پروانو دیوانو ہن توجہ کجا محبوب جا پروانو کہ تو صحیح سید اسا اسا جو پیار رہندا ہے اللہ اکبر ادا زمین تے تو سید قبضہ کیو آجا دکان تے قبضہ کیو تھیندا سید تے مونجا پیرا دوستو اترو چھتو سڑے جے کو پری دے بچے سا محبت نہ کرے وہ ایے سمجھ جا تے ہن جی محبت مدینے والے سائیں سا نہ ہے مدینے والے سیدہ مدینے والے سیدہ نہ ہے اللہ اکبر مجھا پیرا دوستو کیا اٹھیا سائیں اسا سیدہ جا عاشق ہیں مجھے قرآن کے کون منی دا سے چوتھو مانداری چوتھو مانداری ادا قرآن پاک آ قرآن کے چلو تو منے کہ نہ صحیح قرآن کے ایسا نہ منی دا سے اللہ اکبر جنے سنیے جو وارو آئے ہوئے ہے یا تھکل سبحان اللہ کھا دیلا مجھے پریے جو پروانو سبحان اللہ تھکل سبحان اللہ ان کے کرے چیندا تو سبحان اللہ چھوڑا سا ثواب تھیندو آ بھئی جنت میں وڑ لگدو آ جے ثواب دی ضرورت ہے او گلا بیو نگل ہے سبحان اللہ کچھ ٹیم ملوا نہ ماں سا پٹی تو تو کے سا پٹنی تو سائیں جو کو تھکلا ہلو ونے اسا کے عاشق دی پرواہ ہے اللہ دی ذات جو قسم جو قسم تھکل ہی دو مصطفی دی محفل میں تھکل ہی لئی ویندا چلے سنیے جو وارو آیو ان سنیے جو سنی تجھے مقدر تھا قربان قربان سنی جو اللہ دی ذات دی قسم مجھو سید سا بھی پیارا اے قران سا بھی پیارا یہ تھکل دستگیر دے نارے تے تھوڑے تھکل دے دوست مست تھیو مست تھیو انیا تو دے مست تھیو اے دستگیر تے ایکڑو ہمرا بیٹھا سبحان اللہ تو جے بولا پانچ والا پرایو پانجو پرایو تو رہی دو پانجو ہوں دو پتکل ہوں دو جا موڑو ہوں دو ہتھ مت کر دو سبحان اللہ قربان ہو جائے تو جو کجو اے دوسری کمپنی مارو تو نبی سا جیڑو آ ارے مصطفی جو شان رب پاک بتایو آ پر پاڑا لک سکر جو او باپو باپ مان جو سکر تو سلام کرے سلام
شان رب پاک ودھائے دنیا وار کی کیڑی طاقت ہے مصطفی جو شان پتہ شان پتہ ہے جے تو نبی اسا جیڑو ا نبی اسا جیڑو ا پاندی وات مو نسوارا گڑی نہیں پیرے سبحان اللہ اللہ سے بتائیں دو اللہ سے بتائیں دو مجھے سامنے زبان پارا ما پٹی جا پٹی جا قلم پریے تے پڑھو تھا ایمان پریے تے آدو تے نبی مو جڑو آ جڑو آ کچھ لج کر کچھ حیا کر حیا کر حیا کر جد نبی مو جڑو آ جڑو آ مصطفی اشارو جو چھٹ رکھے چھٹ ٹکر دی مصطفی دے قدم میں آیو میں آیو تو تے صدق کر دسو کر دسو تون جو چوڑ تا خرواری بھی کون تھی وٹے مصطفیٰ دے صدق دے مجھا پر چڑھ رہا جو دے سجلت واپس تو آتے بابو بھی اشارہ کرے وڑ پا جو پاڑو بھی پتائے مصطفیٰ دے قدمہ نے بچی کرے کہ اشہدو اللہ محمد رسول اللہ اے اللہ جو صدق رسول اللہ سبحان اللہ بے شک بے شک او خدا را سنیو پا جو ایمان مضبوط کرو اگتے مصطفی جو شان بلند میں اڑا جو سبحان اللہ بلند اللہ رب پاک بلند کرے اگتے شان میں روح جو پڑھا دو پڑھاؤ پڑھاؤ یہ نہ ہے تو بڑا پیار کرن مصطفی سے لڑا بھی پیارا نہ تو بڑا بھی پیارا ہے سبحان اللہ مسجد نبویہ مدینے جو شہر آ وا جو مدینے دی ہوا ہے وا جو مدینے جو پانی آ وا جو مدینے جو کھٹیوں وا جو مدینے جو نکر آ مدینے دے شہر میں ستن سالن دی جانی کافرانی یا رات کھیلندے کھیلندے ان دی نظر مصطفیٰ دے پئی وئی یا تھکل سبحان اللہ ویڑے سے کیسے مل دی جے ایک دفعہ مرشد کریم ویا اڑے تر پار دے گل یاد تو جے کرے چھا او مرشد کریم تو پروگرام کیو نکاح تے نکاح وا مرشد کریم نے فرمایا با وٹھی جو گھوٹ کے وٹھی آ گھوٹ تو گھوٹ تمام سادو سادو مرشد کریم نے فرمایا پڑھوا اعوذ باللہ من الشیطان الرجیم اے مرشد نے گال بدھو مکے قران نہیں دتا کہ زال وٹھی دے ہاں بھائی قران نہیں دتا کہ زال وٹھی دے او مرشد فرمایا جے کہ قران نہ پڑھ دے تو کوئی زال بھی نہ ملندو ہاں جے قران مکے دکھیو تو لگے بولا تا کہ بھی سبحان اللہ دکھی دی لگے لگا ہاں استے بارے بھی سبحان اللہ سبحان اللہ مدینے جو شہر آ وہ ستن سالن جی نیانی انہ جی نظر محبوب تے پیا اللہ کرے وہ گھڑی تے رات جو تو سمے تے مصطفی تو کے زیارت کراویں آمین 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 قربان دا محبوب دا فرمانو دیوانو ہن ہنے توجہ کجو ماہی دا پرد موضوع دا پرد تو سکھڑی کرے پانی تقریر پس کر دے پس قربان ہو جا مدینے جو شہر آ انہاں مجا پرا دوستو نیانی ستن سالن جی آ عمر ننڈی آ مجا پرا دوستو عمر میں انجانی آ عقل میں وڈی سیانی آ محبوب دی زیارت کرے کلمو مجا پرا دوستو دل سا پڑھیو تھئی کلمو پڑھی کرے مجا پرا دوستو ان کا راند وسری وئی ابو اما وسریو گھر وسریو مصطفی دی زیارت کرا پیتی آ
ਮਦੀਨੇ ਜ਼ਿਆਰਤ ਦੇ ਨਾਲ ਬੀਠੀ ਆ ਵਾ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਿਹਾ ਮੁਸਤਫਾ ਤੂੰ ਦੇ ਮਕਾਮ ਦਾ ਉਹ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਨਿਆਣੀ 70 ਸਾਲਾਂ ਦੀ ਨਿਆਣੀ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦੀਦਾਰ ਦੇ ਨਾਲ ਬੀਠੀ ਆ ਉਹ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਨਿਆਣੀ ਵਡੇਰੇ ਜੀ ਹੋਈ ਉਹ ਕਾਫਰ ਹੋਇਓ ਅਖਿਲ ਖਾਨ ਨਾਪੀਨ ਹੋਇਓ ਉਹ ਵਡੇਰੇ ਕੇ ਕੇ ਚਮਚੇ ਬੁਧਾਇਓ ਉਹ ਵਡੇਰਾ ਤੂੰ ਦੀ ਨਿਆਣੀ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਕਚਹਿਰੀ ਮੇਂ ਥੀ ਵਲੇ ਪਾਜੀ ਨਿਆਣੀ ਕੇ ਝੱਲ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਵਡੇਰੇ ਪਾਜੀ ਨਿਆਣੀ ਕੇ ਝੱਲਿਓ ਆ ਉਹ ਨਿਆਣੀ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਅਸਾਂ ਗੈਰ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਅੱਜ ਕਾ ਵਟੀ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਕਚਹਿਰੀ ਮੇਂ ਵਜਾ ਉਹ ਨਿਆਣੀ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਜੋ ਕਸਮ ਆ ਸਜੀ ਦੁਨੀਆ ਛੜੇ ਥੀ ਸਕਾ ਪਰ ਮੁਸਤਫਾ ਕੇ ਛੜੇ ਨਹੀਂ ਸਕਾ ਸਦੀ ਦੁਨੀਆ ਰੁਸੀ ਵਜੇ ਤੇ ਰੁਸੀ ਵਜੇ ਪਰਵਾਹ ਨਾ ਹਿਕੜੋ ਮਦੀਨੇ ਵਾਲੋ ਸਾਈਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹੈ ਨੇ ਤਵਜੋ ਕੋ ਦਰਬਾਰ ਵਾਰੋ ਉਹ ਕਬੂਲੋ ਫਕੀਰੋ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਕੁਰਬਾਨ ਹੋ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਉਹ ਰਹਿਮਤ ਵਾਲੇ ਨਬੀ ਦੇ ਦੀਦਾਰ ਕਰੇ ਥੀ ਉਹ ਜਾਣੀ ਮੁਝਾ ਮੇਰਾ ਦੋਸਤੋ ਘਰ ਵਿਸਰੀ ਹੋਆ ਅੱਪੋ ਅੰਮਾ ਵਿਸਰੀ ਹੋਆ ਉਹ ਪਾਜੇ ਅੱਪੇ ਕੇ ਵਰੀ ਕੇ ਚਮਚੇ ਬੁਧਾਇਓ ਵਡੇਰਾ ਪਾਜੀ ਨਿਆਣੀ ਕੇ ਝੱਲ ਜੇਕਰ ਨਿਆਣੀ ਕੇ ਨਤੋ ਸੰਭਾਲੇ ਤਾਂ ਅਸਾਂ ਕੇ ਕੀ ਸੰਭਾਲੀ ਦੇ ਨਿਆਣੀ ਕੇ ਝੱਲ ਮਤਾ ਤੋਖੇ ਨਾ ਫੇਰਾਏ ਵਜਾਈ ਔਰ ਵਾਲਾ ਵਾਰਾ ਇਹਨੇ ਤਵਜ ਕਰੇ ਵੀ ਰਾਡਾ ਜੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਿਹਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਕਾਮ ਦਾ ਉਹ ਯਤੀਮ ਜੋ ਯਾਰ ਆ ਉਹ ਗਰੀਬ ਜੋ ਗਮਖਾਰ ਆ ਉਹ ਅਮਰ ਆਮਨਾ ਜੋ ਲਾਲ ਆ ਉਹ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਜੋ ਇਮਾਮ ਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਾਂ ਹਾਂ ਗੱਲ ਯਾਦ ਆ ਡਾੜਾ ਜੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਡਾੜਾ ਤੇ ਡਾੜਾ ਜੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੇਕਰ ਦਿਲ ਮੇ ਗਾਲ ਫਿੱਟ ਥੀ ਤਾਂ ਉਹ ਦੂਸਰੀ ਕਬਰ ਦੀ ਖਿੱਟ ਨਾ ਥੀ ਗਈ ਇਹ ਕਬਰ ਅਸ਼ਰ ਤਾਂ ਮੁਝਾ ਪਰ ਦੋ ਸੋ ਰੰਗ ਲਾਇ ਸ਼ਰੀ ਲਈ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾ ਮਹਬੂਬ ਦਾ ਫਰਮਾਨੋ ਦੀਵਾਨੋ ਉਹ ਰਹਿਮਤ ਵਾਲੋ ਨਬੀ ਦੇ ਮੁਝਾ ਪਰ ਦੋ ਸੋ ਮਕਾਮ ਦਾ ਕੁਰਬਾਨ ਉਹ ਗੰਡੀ ਜਾਣੀ ਦੀ ਜੇ ਦਿਲ ਮੇ ਖਿਆਲ ਕੀ ਕਰੇ ਬਾਬੇ ਕੇ ਬੁਧਾਏ ਨਦੀ ਜੇ ਮਾਤ ਕਲਮੋ ਪੜੀ ਬੈਠੀਆਂ ਬਾਬੇ ਕੇ ਕੀ ਬੁਧਾਇਆ ਬਾਬੋ ਕਾਫਰ ਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੁਝਾ ਪਰ ਦੋ ਸੋ ਜਾਣੀ ਸੁਭੂ ਜੋ ਮਹਬੂਬ ਦੀ ਕਚਰੀ ਮੇ ਵਣੀ ਵੇ ਮਹਬੂਬ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੇ ਮਹਬੂਬ ਦੀ ਕਚਰੀ ਬੁਧੇ ਇਹ ਮੁਝਾ ਪਰ ਇੱਕ ਦਫੇ ਆਪੇ ਛਲਿਓ ਦੋ ਦਫੇ ਆਪੇ ਛਲਿਓ ਟੇ ਦਫੇ ਮੁਝਾ ਪਰ ਦੋ ਸੋ ਕੇ ਚਮਚੇ ਬੁਧਾਇਓ ਵਡੇਰਾ ਪਾਜੀ ਜਾਣੀ ਕੇ ਸਮਝਾ ਉਹਨ ਪਾਜੀ ਚਿੜ ਮੇ ਚਾਵਣ ਮੇ ਜੀ ਕਰੇ ਵਾਰਨ ਮਾ ਵਠੀ ਕਰੇ ਬਟੇ ਲਪਾਟੂ ਹਣੀ ਚੜੇ ਤੋਕੇ ਛਲਿਓ ਤਾਂ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਕਚਰੀ ਮੇ ਨਤ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਦਾੜੀ ਮਾਰ ਦਿਨੇ ਸਰ ਕਿਤਾਬ ਲਿਖੰਦਾ ਮੁਝਾ ਪਹਿਲਾ ਦੋਸਤੋ ਰਾਤ ਗੁਜ਼ਰੀ ਆ ਵਰੀ ਮੁਸਤਫਾ ਜੀ ਜ਼ਿਆਰਤ ਲਾ ਦਿੱਤੀ ਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਗੁਰਬਾਨ ਜ਼ਾਹਿਰ ਤਵਜੋ ਕੋ ਜੋ ਮਹਬੂਬ ਦਾ ਫਰਮਾਨੋ ਦੀਵਾਨੋ ਉਹ ਰਹਿਮਤ ਵਾਲੋ ਨਬੀ ਫਿਰ ਤਵਜੋ ਕੋ ਜੋ ਮਹਬੂਬ ਦਾ ਆਸ਼ਿਕੋ ਗੁਰਬਾਨ ਹੋ ਜਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਕਾਮ ਦਾ ਉਹ ਯਤੀਮ ਜੋ ਯਾਰ ਦੇ ਦੀਦਾਰ ਜਰਾ ਵਨੇ ਦੀ ਹਰ ਇਹਨੇ ਤਵਜੋ ਕਰ ਜਾ ਗੁਰਬਾਨ ਹੋ ਜਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਕਾਮ ਦਾ ਉਹਨ ਵਡੇ ਦੇ ਕੇ ਖਬਰ ਪਈ ਵਰੀ ਉਹਨ ਪਾਜੀ ਨਿਆਣੀ ਕੇ ਘੁਰਾਏ ਕਰੇ ਵਾਰਨ ਮਾ ਵਠੀ ਕਰੇ ਸਨਾ ਤਲੜ ਘੁਰਾਏ ਕਰੇ ਉਹਨ ਪਾਜੀ ਨਿਆਣੀ ਕੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮੁਝਾ ਪਹਿਰਾ ਦੋਸਤੋ ਡਾਢੀ ਸਨੇ ਤਲੜਨ ਸਾ ਮਾਰ ਦਨੀ ਆ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਉਹਨ ਕੇ ਜੰਜੀਰ ਘੁਰਾਏ ਕਰੇ ਤਾਲੋ ਹਣੀ ਕਰੇ ਬਧੀ ਛੜੇ ਯਾਰ ਤੂੰ ਬਧੀ ਚੰਗੀ ਆ ਹਾਣੇ ਤੂੰ ਕਿਸਾ ਤੂੰ ਕਿਸੀ ਦੀ ਬਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਰਾਤ ਗੁਜ਼ਰੀ ਆ ਸੁਬੋ ਜੋ ਟਾਈਮ ਉਠਿਓ ਆ ਉਹਨ ਦੀ ਸਮਝਾ ਪਰਾ ਦੋਸਤੋ ਦੀਦਾਰ ਦੀ ਖੜੀ ਜੋ ਟਾਈਮ ਉਠਿਓ ਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹਨ ਦੀ ਦਿਲ ਤੜਪੇ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਕਚਰੀ ਬਦਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਿਆ ਇਹੋ ਮੁਝੋ ਟੇਮ ਆ ਹਾਣੇ ਜੰਜੀਰ ਮੇ ਬਦਲਾ ਤਾਲੋ ਲਗਲਾ ਮਦੀਨੇ ਦੇ ਮੂੰਹ ਕਰੇ ਤੇ ਓ ਮਹਬੂਬਾ ਓ ਯਤੀਮ ਜੋ ਯਾਰ ਆ ਜੇਕਰ ਤਾਇਫ ਮੇ ਹਰੀ ਤੋਕੇ ਸਦਕ ਕਰੇ ਤੀ ਉਹ ਹਰੀ ਦੀ ਮਦਦ ਕਰੇ ਸਕੇ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਾਰੇ ਤਹਕੀਕ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਨਾਰੇ ਵੀਰ ਮੁਰਸ਼ਿਦ ਕਰੀਮ ਜਨਨ ਦਾ ਸ਼ਰਦਾ।